ناظرين ڪنڊيارو کان اسان سان رپورٽ شيئر ڪئي آهي غلام نبي مڱريو رپورٽ موجب ڪنڊيارو جي نجي اسڪول سسٽم جي رحمت الله ڪئمپس ۾ 12 ربيع الاول حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جي آمد جي سلسلي ۾ ميلاد مصطفيٰ جو پروگرام منعقد ڪيو ويو. محفل ميلاد جو آغاز قرآن پاڪ جي تلاوت سان ڪيو ويو جنهن جو شرف عبدالمنان اڄڻ کي حاصل ٿيو. ان کان بعد شاگردن ۽ شاگردياڻين عليزه سيال، رمشا ملاح، عرصا چنا، ماريا ثمرين ملاح، مدثر عباسي ۽ ٻين نعتون، درود ۽ مولود پڙهي عقيدت جا گل نڇاور ڪيا. جنهن ۾ سنڌ جي مشهور نعت خوان فقير دين محمد گهانگهرو تمام بهترين انداز ۾ پياري نبي حضرت محمد صلي الله عليه واٰله وسلم جن جي شان ۾ نعتون پيش ڪيون. جڏهن ته ان موقعي تي شهباز اسڪولنگ سسٽم جي پرنسپال فقير محراب ملاح پاران شهباز اسڪولنگ سسٽم جي vice principal Parvez Ahmed Mallah, administrator Abdul Muqeem Mallah, استاد شفيق احمد ملاح، فياض مهيسر، غلام نبي مڱريو ۽ ٻين چيو ته حضرت محمد صلي الله عليه واٰله وسلم اسان جو پيارو نبي ۽ ٻنهي جهانن جو سردار آهي ۽ ان جو شان نرالو ۽ اعليٰ آهي. هنن چيو ته سرور ڪونين صلي الله عليه واٰله وسلم جي ڏسيل راهه تي هلي اسان پنهنجي زندگي بهتر نموني گذاري سگهون ٿا. آهيان ته به تنهنجي نبيء جو غلام آهيان. دل ڏي ڏا ٽهي ته ٽهي پئي ٽهي. دل ڏي ڏا ٽهي ته ٽهي پئي ٽهي. دل ياجهه ڀريا رب ٻانهن تي هو ٻاجهه ڀريا رب ٻانهن تي. ڪريم اسان جي هيء چمڙي او ڪريم اسان جي هيء چمڙي هڪ چڻنگ به ڪانه سهي سگهندي او ٻاجهه ڀريا رب ٻانهن تي او ٻاجهه ڀريا رب ٻانهن.